سب توں پہلے بھائی ابرار ہونا، مہتاب اختر، دوستیں دی وݙی محبت ہے۔ اور ساݙی اڄ دے محفل دے گھوٹ کہیں تعارف دے محتاج نہیں۔ شعیب زمان صاحب، انہیں دی نذر ݙو شعر۔ بسم اللہ۔ پیار محبت قصہ کیا ہے؟ واہ واہ۔ پیار محبت قصہ کیا ہے؟ تیݙا میݙا رشتہ کیا ہے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پیار محبت قصہ کیا ہے؟ تیݙا میݙا رشتہ کیا ہے؟ ہر ویلے اے تیکوں ݙیہدین، ہر ویلے اے تیں ݙو ݙیہدین، اکھیں تیݙا ݙٹھا کیا ہے؟ کیا بات ہے یار۔ ہر ویلے اے تیں ݙو ݙیہدین، اکھیں تیݙا ݙٹھا کیا ہے؟ کیا بات ہے یار۔ میں ہاں اوندا، او ہے میݙا۔ میں ہاں اوندا، او ہے میݙا۔ اینجھا اونجھا تیݙا کیا ہے؟ بہت اچھے، بہت اچھے۔ میں ہاں اوندا، او ہے میݙا۔ اینجھا اونجھا تیݙا کیا ہے؟ ٻئی غزل دے ݙو شعر۔ تن دے پاڑے چولے دیاں اڄ لیراں ٻول پیاں ہن۔ تن دے پاڑے چولے دیاں اڄ لیراں ٻول پیاں ہن۔ بعد مدت دے نال ساݙے تصویراں ٻول پیاں ہن۔ تن دے پاڑے چولے دیاں اڄ لیراں ٻول پیاں ہن۔ بعد مدت دے نال ساݙے تصویراں ٻول پیاں ہن۔ کیویں عمراں قید اچ گزری، کیندی خاطر گزری۔ کیویں عمراں قید اچ گزری، کیندی خاطر گزری۔ اساں مونہوں ٻولے نہیں زنجیراں۔ کیویں عمراں قید اچ گزری، کیندی خاطر گزری۔ اساں مونہوں ٻولے نہیں زنجیراں ٻول پیاں ہن۔ خواب اچ میݙا عالماں کاسہ نازش تروڑ ݙتا ہے۔ خواب اچ میݙا عالماں کاسہ نازش تروڑ ݙتا ہے۔ خواب تاں اونویں خواب ریہے تعبیراں ٻول پیاں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ تازہ غزل شعیب صاحب دی محبت۔ چن دے سینے توں چاک تھیندی ہے۔ بھائی صاحب، چن دے سینے توں چاک تھیندی ہے، چاندݨی ول عشاق تھیندی ہے۔ چن دے سینے توں چاک تھیندی ہے، چاندݨی ول عشاق تھیندی ہے۔ کھل کوں تھوݙیں تے روک گھندی ہے۔ کھل